taste of yours ineffable. Golden tonight, what's yours in the gold. Now taste of yours ineffable. Golden tonight, what's yours in the gold. Yes, we say ah. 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 Hallelujah.
ቅዱስ እግዚአብሔር አቦ ነመስግነካ ለና ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲ ኸ ኣብ ምድሪ ሙሉእ ምልክን ስልጣንን ናትካ ዝኾነ እግዚአብሔር ተጸዊዕካ ኸ ትሰምዕ ኣምላኽና ኢኻ ነመስግነካ ለና ሕጂ ኸ እግዚአብሔር ኣቦይ በዝረፍ ግዜ ኣቦ ንልብ ነፍስ ወከፍና ክትዛረብን ከተጸናንዕን ከተበርትዕን ብሽም ኢየሱስ ጽልለኹ ኣቦ ንቃልካ ሓለፋ መንፈስካ ክገልጾ ዝኽእል የልቦን ሞ መንፈስካ ማእከልና ክኸውን ጽልለኹ ስለሰማዕካና ተመስገን ኢየሱስ ክርስቶስ ሕያው ሽም አሜን እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ለዘላለም ሕያው ንሱን እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ሃሌሉያ ኢየሱስ ሕያው ዌልካም ብሩኻን I know ሎሚ አበ በሕልፍ አብ አሜሪካ Thanksgiving እግዚአብሔር ይመስገን ብርግጽ ዓመት ጸጥናሪና ከነመስግን ዘለና ተበልካ አይኮነን every day እግዚአብሔር ይመስገን ክትስቅ ከለና ሁሉ حد ነን ማዓልቱ ሲንታይ ሐዲሽ እግዚአብሔር ይመስገን ነን ማዓልቱስ በምስጋና አስተመለ እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ምክንያቱ መንፈስ አምላክ አብኡ ስለዘሎ አይነው ንነውሕ ዋኒ ካብ ላይ ተፊእ ዘለኹ እግዚአብሔር ክረዳእኒ ይኹም ለሲ እግዚአብሔር ይመስገን ሎም ግና በቃ እዚኣ ህዝበይ ከይበልኩሲ እዛ ማዓልት እዚኣስ ኣይትሕለፈኒ ለእግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን ኣብ መዝሙር ዳዊት 103 አው ከም ዝብል ቃል አምላኽ ኣሎ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ኣብ ውሽጠይ ዘሎ ኩሉ ንቅዱስ ስሙ ይባርኽ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ነቲ ተገብረልክ ሰናይ ኩሉ ኸኣ ኣይትረስዒ ንሱ ንዓበሳኺ ዝሓገልኪ ንኩሉ ሕማምክ ዝፈውስ ንህይወትኪ ካብ ጥፍኣት ዝብጀዋ ብሳህልን ምሕረትን ዝኽልለኪ ንድሌትኪ ብጽቡቕ ነገር ዘጽግብ እዩ ንእስነት ክውን ከም ንስሪ ትሕደስ እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ደጊመ ኸንብበይ ነፍሰይ ንእግዚአብሔር ታይ ግበሪ ባርኺ ኣብ ውሽጠይ ዘሎ ኩሉ ንቅዱስ ስሙ ይባርኽ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ እቲ ተገብረልክ ሰናይ ከዓ ታይ ትግበሪ ኣይትረስዒ እግዚአብሔር ይመስገን እስከ በዚያ ንሽተይ ክንዛረብና ምክንያቱ ሰባት እንታይና ረሳዕቲና ነቲ ተገብረልና ታይ ንገብር ሰባትና ንርስዒና ብሓቂ ካባይ ጀሚረ እድዛረብ ዘለኹ ንተገብረልና ጽቡቕ ነገር ኣዚና ኢና ንርስዕ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝገበሮ ጽቡቕ ነገር ብጣዕሚ ኢና ንርስዕ ስለዚ ዳዊትን ሰብ ስለዝኾነ ክርስዕ ምስራይ እንታይዋ ነሰይ ታይ ትግበሪ ኣይትረስዒ እግዚአብሔር ዝገበረልክ ጽቡቕ ነገር ኣይትረስዒ እግዚአብሔር ይመስገን እሱ ዝገይሩ ኢሉ ክጽብጽብ ከሎ ንሪዮ ሎሚ ኣሕዋተይ በዛረፍት እዚኣ ቀንዲ ዝኣቱ ኩላ ምኽንያሲ ነፍስና ንእግዚአብሔር ከተመስግን ነቲ ተገብረላ ሰናይ ከኣንተ ከይትገብር ከይትርስዕ መታን እግዚአብሔር ይመስገን
نسو نخلو أبساخي زحدك نحمام كزفوس بقولك كان كفو زبلو كله زحلو الناس اكسي عبير أرخم دينا محطوطو أنا نابكم عين فلتني أنا جن اكسي عبير أبيوتي زقبرو كتبتبو أيكلني اكسي عبير مسك أزيو زحي كم نريو زي نريو خم نستوعلو زي نستوعلو كفو كله نحلوه كان كل خفو ناباله اكسي عبير أملاح استبارخ يخون بتسأجان نخلل اكسي عبير أملاح استبارخ يخون زبنا كله نامرحي اكسي عبير أملاح يبارخ بقولك علم سجا سيطان كو خنبر يدليناني بمسجانا معتاتنا كحلف يدليوني إنا وخنا إنا قزمنا إنا قرمرمنا كل حلفو معتاتنا يوم زدلي اجزي أبير أملاح استبارخ يخون اجزي أبير قنا نسو هاليلويا أملاحنا سلزغوني نفسي اجزي أبير زقبر لكي انت عاي تقبري عاي ترسعي اجزي أبير أملاح استبارخ يخون نسو نخلو أبساخي زحادقي أخواتي بونات عم مسك الميتو هيواتو خفيلو هيوات هيبنا اجزي أبير المسكن أبسانا قريفو أبسانا دمسيسو هيوات هيبنا اتزعبي بونات بجنزب كلكا ويكتمان زي كأن اتزي أبير بودو يسوس كريستوس جيرو زحابنا عبيكيا ودو سلين سليخو من تاجيرو عم مسك البجا جيرو زيادير المسكن كام ناي موت تاجيرنا تشايطنا زيادير هيوتو خفيلس كام موت تشايطنا هيوتو خفيلس كام موت اوتينا زيادير أملاح استبارخكم إذا أملاح زيس كمسجندو أيقبو إذا تراي زي كونا أم معلتاوي نابرانا أم معلتاوي هيوتنا زيادير أملاح استبارخكم أم موتانا أم مقتاونا سيطان كندي جيزي أخطف أنا زي حسب كندي جيزي أبزوريانا لك كم يزبلا الأملاح أبزوريانا انتاي كم زقازم أم بسا كل جيزي زقازم كل جيزي يدزور كتف أنا يدلي እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን እግዚአብሔር አምላክ كل ጊዜ ምሳና እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ካብት ንሱ ዝሐስቦ ዘበለ እግዚአብሔር ንዓኹም ዝሐስቦ እግዚአብሔር ንዓና ዝሐስቦ ይበልጽ እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ስለዚህ አሕዋተይ በዝረፍት እዚ ቡእነት ነዋሓይ ክሕዘኩም ስድራይውን ጽበዩን እዮም ዘለው እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን እግዚአብሔር ንዓኺ ሎሚ ሰናዩ بمسجانا وتي بمسجانا دوبل إجزابير أملاح استبارخيهم نفسين إجزابير أمسجني بلو أتصل لكم مخنا تاكيم بمسجانا دوكتب لكم إجزابير بحكي إزب لكم نجاراتكم كخير كل طريقهم كنا تاكم كخير كل طريقهم أبزوريهم كونوا زوبع بعزبلة دمتي بملو كتأفق كلهم زين برا خون كل طريقهم مخنيات إجزابير هاليلويا سمون الزلالة يبارك تبجاويهم أموني إجزابير المسك حلاوينا أموني أي تخصني إجزابير يبارك حلاوي يسيلو داو أي دكسن انتايك أي تخصني إجزابير المسك بنت حلاوة إجزابير أبيوتنا سحلفة معاتات كذكرى خلص إجزابير أبيوتي يزقبرو إجزابير أبيوتي زفت أموت بقنجة تأتيبه كودو أي كلني بزحي إجزابير المسك أحواتي حدا نجر كبلكم بزرف زي بحق أي بتفلالي مجدي بتفلالي نجرات سيطان أبيوتكم متي وكأزمكم كده اللي قالوا إجزابير أبيوتكم زجبرات تبقوا نجر تصوم أنا من قايت الير ليك تقولوا تدخل دوم من بالكم نزارت زيات بخلت أجركم رجلكم تطبوا من بالكم نجزابير مسكنوا إجزابير المسكن حدش يوت حدش معالك إجزابير سلا زحابكم بزحات يوم نزار معالك زيات ناتمنيوا كريوا زي كعب أبزار معالك زيات دويكم نجزابير كتمسكنوا مخالكم بزن إجزابير مسكنوا إجزابير المسكن بتعنا مهلاكم إجزابير مسكنوا إجزابير أملاح صبار خير بسلام مهلاكم بسلام وصيكم مقتاوكم إجزابير مسكنوا مخنيات أسوك كمسجان زقبوا أملاك يشوفون زال العالم يبارك سلزي بزرفت زي نفسي نجزابير أمسكني نتتجبر الكسرناي كأنت هاي تجبري أي ترسعي
نسو نخل أبسا خز حدا እግዚአብሔር ይመስገን كم زين بره أطريو حتيو كديسو دو زبلك شمون زال عالمي بارك اسو أملاكمي اسو أملاكي اسو أيلوتني هاليلويا شمون زال عالمي بارك أخواتي إذا أملاك زي أملاك رديتكم إذا أملاك زي أملاك من نقافكم إذا أملاك زي أكندي بونت أتصبوا ملسيكم እግዚአብሔር أبيوتكم زجبرو تصبوا እግዚአብሔር كم كندي كم زوجعكم እግዚአብሔር كم كندي كم زحبعكم እግዚአብሔር كم كندي كم زخولكم بحقي بونت እግዚአብሔር أملاك صبارك يكون أتي زي رخبكوا أقوى أتي دسامكوا أقوى زبلو أتي تأبينكوا أقوى زبلو حدا نجر فلت نخبرو سلازي كنا تراي እግዚአብሔር بوك خبرهم أبي وتي كنجس نيرو أنت زخون እግዚአብሔር اتزلمنكو أي مخل عن النير زلمنكو زي رخبكو نخبرو سلازي كون تراي እግዚአብሔር يمسكن كم تلك نولودنا قول خلو كراح حزو دليو زوقهم نجر كحزو دليو كنقدفهم كلنا حمر اليوم يبخي نخدياتو كجود مخانو سلازي فلتو እግዚአብሔር يمسكن لك ودسب أبكم እግዚአብሔር قلعة كل جزء زي عب قلعة እግዚአብሔር عمله صبارخ يخ زقود أنا زي تأمنا كجرفنا كله أبكم እግዚአብሔር نمرة أبكم እግዚአብሔር نبكي نقرمرم هيوتي حويسي إدزار زلو شعب ملسي الله خلنا اتستخلقنا يو نجر تملسنا خريو خلنا لك قدائنا إنيرو لك خطفأنا زلي بأوت حزيلو زمتسي أوت حنجيرو زمتس نيوتنا كتف نيوتنا عرفتك خلق زحسب نجري نيرو እግዚአብሔር ግን ካው መሊቁ አምሊቁ ታየሩና ታውጪና ስሙን ዘር ዓለም ይባረክ بمسجانا بأمله نكسي كل جزء أبكني أخن كرم بقولك بزرفدس قحيلة كمان نلعلك تأمس عيك على بقنيات الصعبي بروحات بأندبتنا تيك قل زيك أزيو أبزدن برهان زنبر قرمو بفتهم كدفر زيك العبي أملاقي እግዚአብሔር يمسك هاليلويا بقالاتنا نقلصو زي سلطون أملاخي شو من زال عالم يبارك إذا أملاخ زقنا أبوي كخون فتيو إذا أملاخ زقنا أبوهم كخون فتيو إذا أملاخ زق كربانا كخون فتيو أيانا كخون فتيو حونا كخون فتيو شو من زال عالم يبارك أخواتي قلنا كندي كم تعدلنا كندي እግዚአብሔር كم زرد عنا أنت نفلت نير ناسي عقل كم مسجانا تطو عيني بالنا نير كل جزء እግዚአብሔር ናመስገና አብቅሚ ፍግም ላበልና ሰገድና ነበር ነፍሰይ እግዚአብሔር ባርኺዮ ነፍሰይ እግዚአብሔር ባርኺ ነትተገብረል ከሰናይካ አይትረሲ እግዚአብሔር አምላክ ተባረክ ይሁን ሐጻሪያ መልእክት አይከዘኩም የነውህ በዝረፍት ዚ በተፈላለየ ምክንያት ከምስጋና አርሕኩም ዘለኹ በሐቂ ስለታ ሎሚ ደውልኩም ምትሳዕኩም بهوت الناس تنفسكوا دوموا بالكم سليان እግዚአብሔር مسايكويكم امسكنو تمسكن بلو سلتا معلتاوي تبلع ذهبكم እግዚአብሔር تمسكن بلو سلت بتعنا متساكم تمسكن بلو سلعينتكم تمسكن بلو سلأداوكم تمسكن بلو سلأداركم تمسكن بلو قليل يكون الحوال كل ነገር كسنا الله حيفط سلازلكم زبله كله እግዚአብሔር تغبرو بزرفت زي أمسكنو እግዚአብሔር يمسكن بحقي نزي قويتا يسوس كريستوس زخا أبي هوتكم قويتاين أملاقين زيبالكمو بزرفت زي أبزحت صار ملأختي أمهتناكم الله السبيني مدحن مقدن حقن هوتن أنا إزبال يسوس كريستوس السبيني اسو منزل عالمي بار بيني نسو كالك يبلون سلازا أبز مدحن زمتو أبز قويتا زمتو أنتم كلكم تتصعرون تصور زخبدكم أنا خعرفكم ناباين عوز بلي نسي تعبير أملاك البارك مدهاني ألم نسو بيني مدهاني نفسكم نسو بيني تعبير أملاك الصوارخ سلازي بحق إذا تاوعيتي أخي قبركم كحل فايدة لني يتصر ينوح ملأختي حدا نقري ونجيل تعبير مسكن
ኢየሱስ ስለይኹም ክብል ኣብ መስቀል መይቱ ዳግም ከኣብ ክብሪ ክምለስ እግዚአብሔር ይመስገን ስለዚ ነዚ ጎይታ እዚ ኣብ ህይወትኩም ቦታ ሃብዎ ጎይታይን ኣምላኸይን ኢልኩም ተቐበልዎ ነቶም ዝተቐበልዎ ብስሙ ከዓ ዝኣምኑ ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን እዚ መሰል እዚ ኣይሕለፍኩም እዚ መሰል እዚ ብእውነት ከለኩም ተዋሂብኩም ከሎስ ብዘይ ምስትወዓልኩም ኣይሕለፍኩም ሓደ ዛንታ ኣሎ ሓቀይ ሓደስ ኣብ መርከብ ከይዱ ክኸይድ ከሎ ግን እንታይ ናይቲ መርከብ እንታይ ከም ተኸፍለስ ኣይፈለጠን እንታይ ከም ዝኸፈለስ ኣይፈለጠን ስለዚ ምስ ከለብቲ ቦታ ነተን ዝነበርኦ ገንዘብ እናጠራቐመ ክገብር ጀሚሩ ክበልዕ ጀሚሩ ኣብ መጨረሻ ግን ተን ገንዘብ ተወዲአ እሕፅራ ቢል እኽ ነግራታ ታሪክ ተሓከይዱ ኣብ ኣጋም ውድኡ ናይተን መዓልታት እዩ ከይዱስ ገንዘብ ሓፂሩ ንኾይኑሲ ክምሳሕ ከኣደለዩ ዋው ኣብቲ ዝኸፈልካዮ ቲኬትሲ እቲ መግቢ እንኮላይ ኣብኡስ እትው እዩ እግዚአብሔር ይመስገን መዓልታት ኩለን ብጭንቀት ሕሊፎን ስለዘይፈለጥ ኣሕዋተይ ሎሚ እብለኩም ኣለኹ መድሓኒ ህይወትኩም ኢየሱስ ክርስቶስ መድሓኒኹም ንሱ ካብዛ ዓለም እዚኣ ኣብዛ ዓለም እዚኣ ንዕኡ ሒዝኩም ክትከዱ ከለኹም ንዕኡ ሒዝኩም ክትሓልፉ ከለኹም ብጭንቀት ኣይክትሓልፉን ኢኹም እግዚአብሔር ይመስገን ኣብዚ ምድሪ እዚ ብሓጎስ ኣብታ ትመፅእ ከዓ ናይ ዘለዓለም ህይወት ስለዚ ነዚ ጎይታ እዚ ጎይታይን ኣምላኸይን ኢልኩም ግዜ ከለኩም ተቐበልዎ ኣብ ህይወትኩም ቦታ ሃብዎ እግዚአብሔር ይመስገን ነቶም ነዚ ጎይታ እዚ ክትቀበሉ እትደልዩ ሓፃብ ጸሎት ምሳይ ጸልዩ ጎይታ ኢየሱስ ኣብ ህይወተይ ኣዕድመካ ኣለኹ እስኻ ጎይታ ናይ ህይወተይ ኩን እስኻ መራሒ ናይ ህይወተይ ኩን ኣብ ህይወተይ እሸመካ ኣለኹ ሓጢአተይ በደለይ ኩሉ በቲ ኣብ መስቀል ዝፈሰሰ ደም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስለዝሓፀብካዮ ኣመስግነካ ኣለኹ ሓድሽ ህይወት ስለዝሃብካኒ እባርኸካ ኣለኹ ውሉድካ ስለዝገበርካኒ ኣመስግነካ ኣለኹ ኢየሱስ አሜን እዛ ሓፃብ ጸሎት እዚ ኣብ ምስትጽልዩ ብሩኻት ካብ ዘለዓለም ሞት ኣብ ዘለዓለም ህይወት ተሳገሩ ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱ ንኣምላኽ ኮይንኩም ከዓ ትመላለሱ ሽም እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን ኢየሱስ ህያዊ ሓንቲ መዝሙር ክንሰሚዕ ኢና ሓፃብ ጸሎት ጸርያ ክንውዲ ኢና እግዚአብሔር ኣምላኽ ዝተባረኸ ይኹን ኢየሱስ ህያዊ ሃሌሉያ كان مسكونين مخنياتو بعلت مسكانة إجزاء مسكين معلت إللتا إجزاء مسكين سمون زال عالم يبارك نفسي نجزاء بارخي نتتجبر لك سنايك عايت راسي لو مزي أجد فيكم علىكم نفسهم نتتجبر لا سناي نذكرت نتصبت نجزاء تمسكنه شو نجزاء أملا زتوارخي يكون هاليلويا سمو يبارك ኢየሱስ ህያዊ ስሙ ይባረክ ዌልካም ብሩኻት እግዚአብሔር ይመስገን እሱ ህያዊ ሃሌሉያ ዓቢኻ ክንብለና ኣመስጊና ንውዲእና እግዚአብሔር ኣምላኽ ይባረክ ሃሌሉያ ስሙ ይባረክ ሰይ ስሙ ይባረክ ንሰዓዊ ሃሌሉያ بمسجانا أبكني وبحجوز أبكني سماري أبكني نهرب هاليلويا سلز قبو سي آمين سي آمين آمين سي آمين آمين تخيل كايو ما حدا طلع لي أبشر تخيل كيوم وحدة تطلع لي عبيها أبشر آمين عبي
هاليلويا سمت عامر يبارك سمت بجاوينا يبارك هاليلويا سحاي بدو برهانو عبي خليلو قبلها قليسو عواك شوهاي بني عتسي آمين ننبو سري نجمو جميلو عامل لك እግዚአብሔር ባረቲ ነተተገብረል ተሰናይ ካ አይ ክረስ እግዚአብሔር አሜን ሰሚሩ ሁሉ የሸይራቴ ሰማይ ምድሩ አቢሩ ስመለስ አሜን በካለካ ማንም ዘይመስሉ ከበኻሪው ምን ዘይሰድ እግዚአብሔር ሐቢብ አሚካ ውስጥ ነይስራት ይታያ ሁሉ አሜን ሁሉ ዘአካ እግዚአብሔር ሐቢብ አሚካ ውስጥ ነይስራት ይታያ ሃሌሉያ ሐቢብ ሐቢብ عبيتنا عزم يسلم هاليلويا لقصة زمر نتي عمل بصري حبو عطوم تعالي تدم تسمعوا نروس كبرعاتي وأدبروا السلام عليكم عطوم تعالي تدم تسمعوا نروس
ቅዱስ እግዚአብሔር አቦ ነመስግነካ ኣለና ኣብ ላዕሊ ኣብ ሰማይ ኣብ ታሕቲ ኸዓ ምድሪ ሙሉእ ምልክን ስልጣንን ዘለካ ተፀዊዕካ ትሰምዕ ኣምላኽና ኢኻ ሞ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ሕጂ ኸዓ ምስ ኣሕዋተይ ምስ ህዝበይ ኮይነ ከም ዝብል ኣለኹ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ነቲ ተገብረልኪ ሰናይ ከዓ ኣይትረስዕ ንብላ ኣለና እግዚአብሔር አቦ ብኢየሱስ ክርስቶስ በዚ መዓልቲ እግዚአብሔር ኣምላኸይ ብተፈላለየ መገዲ እግዚአብሔር አቦ ብኢየሱስ ክርስቶስ መንፈሶም ነፍሶም ካብ ምስጋና ጎዲሉ ዘሎ እግዚአብሔር አቦ ኣብ ናይ ምስጋና መንፈስ ከተምጾም ንዓኻ ከመስግኑ ንዓኻ ከኽብሩ እግዚአብሔር ኣምላኸይ ክትረድኦም ብሽም ኢየሱስ ጽልለኹ ኣምላኸይ ስኻ እሙን ኢኻ ብእውነት ስለዝገበርካልና ሁሉ ነገር ተመስገን ንብላ ኣለና ስለምድሓልና ተመስገን ስለምእታውና ምውፃና ምሕላውካ ተመስገን እግዚአብሔር ስለንርእዮ ዘይንርእዮ እግዚአብሔር አቦ ኣብ ህይወትና ዝገበርካዮ ጽቡቕ ነገር ተመስገን እግዚአብሔር አቦ ካብ ንርእዮ ዘይንርእዮ ሓደጋ ሁሉ ዝሓለኻና እግዚአብሔር አቦ ተመስገን ኣምላኸይ ስለ ሁሉ ጽቡቕካ ተመስገን ስለ ሁሉ ሰናይካ ተመስገን እስኻ ዓብይኻ ሞ ነመስግነካ ኣለና እስኻ ስልጡን ኢኻ ሞ ንባርኸካ ኣለና ኣምላኸይ ሎም መዓልቲ ብኢየሱስ ክርስቶስ ናይ መንፈስ ምስጋና ኣብ ህዝብኻ ክኸውን መንፈስ ምስጋና እግዚአብሔር አቦ ኣብ ነፍስ ወከፍ ቤት ከኣቱ ኣብ ነፍስ ወከፍ ህይወት ከኣቱ ብሽም ኢየሱስ ጽልለኹ አቦ መከርኦም ዘረስዕ ሓዘኖም ዘረስዕ ሕማሞም ዘረስዕ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ነፍስ ወከፍ ቤት ይእቶ ብላ ኣለኹ በዝረፍት እዚ እግዚአብሔር እስኻ እሙን ኢኻ ሞ ተመስገን ንዝቐርቡኻ ቀረባ ንፅዑኻ ከዓ ትርከብ ኢኻ ሞ ነመስግነካ ኣለና ስለተረኸብካልና ነመስግነካ ኣለና ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ኢየሱስ ክርስቶስ አሜን ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ነቲ ተገብረልክ ሰናይ ከዓ ኣይትረሲ እግዚአብሔር ይመስገን ብእውነት እግዚአብሔር ይባርኽኩም እዚኣ ቃልያ ኔራ ውሽጠይ እዚኣ ሸርክ ገብሪ ኣቴ ተባረኹ ንበረኻት ኩኑ እግዚአብሔር ይመስገን ነፍስኹም ንእግዚአብሔር ተመስግን ነቲ ተገብረላ ጽቡቕ ነገር ከዓ ንዑ ትጸጽብ እግዚአብሔር ይመስገን ነፍስኹም እንታይ ትግበር ንእግዚአብሔር ተመስግን ተገብረላ ጽቡቕ ዘበላኻ ሁሉ እናጸጸበት እግዚአብሔር ተመስግኖ ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ኣዝየ ዘፍቅረኩም ኣዝየ ዘኽብረኩም ተባረኹ ንበረኻት ኩኑ ጎይታ ኢየሱስ ይባርኽኩም